حاضر صدها نفر در آزمون‌های بین‌المللی با واسطه تکنولوژی الکترونی اینترنت اشتراک کرده با ساختارهای مالیوی بین‌المللی با ساختارهای بین‌المللی با کمپانی‌های بزرگ با کار جلب می‌شوند. نمی‌پرسند که تو کی هستی؟ ملت چی است؟ نمی‌پرسند. متخصص در کار. اما هزارها متخصص گفته تمام میکنند دیپلم میتیم. یکی از بین هزار ممکن که 10-15 نفرش متخصص باشه. سطح بلندی کسبیت داشت. برای همین هم گشته برگشته من دائما تاکید میکنم درباره بلند برداشتن سطح و صفت تعلیم و تربیت در از زینه کودکستان تا دانشگاه و دانشکده‌های عالی مملکت. حاضرین محترم، دوستان عزیز، همه شما استادان و شاگردان تعلیمگاه نوبنیاد را بار دیگر به افتخار جشن نوروز و مناسبت مورد استفاده قرار گرفتن بنای نوی تعلیمی تبریک گفته با هر یک شما سلامتی و سربلندی در فعالیت آموزگاریتان برای کامیابی و با شاگردان این مکان نوی علم و دانش تحصیل خوب و اعلی آرزو می نمایم. سلامت باشید. مرحمت. Ассаламу алайкум, мухтарам ҷаноби олӣ. Иҷозат диҳед сараввал шуморо бо фарорасии Наврӯзи оламафрӯз шодбош гуфта бароятон саломатии ҳамешагӣ ва умри дарозу бобаракатро таманно намоям. Ман Юлдуз Маруфзода, сардори маркази солимии репродуктивии ноҳия мебошам. Соли 2016 донишгоҳи давлатии тиббии Тоҷикистон ба номи Абу Али ибни Синоро با دیپلمی اعلی ختم کردم. شکرگزاری از آن دارم که چند سال مقدم محض با دستگیری شما پیشوای معظم ملت طریق کوتای پرزیدنتی و دانشگاه داخل شده بودم. محترم جناب عالی، شما بارها در سخنرانی هایتان توجه اهل جامعه را به ساحه نگهداری تندرستی جلب نموده رشد این ساحه را یکی از وظیفه‌های اولین درجه دولت و حکومت حسابیدید. توسط دستگیری و غمخوری‌های شما ساحه طب رشد یافته ایستاده است. در چند سال اخیر در ناحیه اسپیتامین 6 مرکز سلامتی دهات بنیاد گردیده، 2 مرکز سلامتی و یک چند بناهای طبی بنگاه‌های دهه‌ها از تعمیر برآورده شدند. سال 2019 با شعبه کسلی‌های گوش و گلوی بیمارخانه مرکزی ناحیه تجهیزات‌های معاصر جوابگو به طلبات امروزه و با مرکزهای سلامتی، اولتراسدای رقمی، تجهیزات دندانپزشکی و دستگاه‌های طبابت آورده شدند که بهره طبابت بیماران و آسان گردیدن مشکلی کارمندان طب مساعدت نمودند. ما کارمندان طب از توجهتان به این ساحه روح بلند گردیده تمام دانش و ملکه خود را بهر حفظ صحتی جامعه روانه می‌سازیم. از این فرصت مناسب استفاده برده برای دستگیری ساحه طب از نام کل کارمندان ساحه طب ناحیه به شما اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت سپاس گفته وعده می‌دهم که بهر شکوفایی تاجیکستان عزیز تحت-دلانه محنت می‌کنیم و برای سالمی جامعه کوشش به خرج می‌دهیم. با بخت مردم تاجیک همیشه سلامت و سربلند باشید. سلامت. پیشوای ملت صاحب ظفر خوش آمدید. صدر دلگاه خلق تاجور خوش آمدید. جناب عالی پرزیدنت جمهوری تاجیکستان، پیشوای ملت، من دانشجوی سال 4 فاکولته فیلولوژی تاجیکی دانشگاه دولتی خوجند به نام اکادمیک باباجان غفورов گلبهار مومنزاده هستم. محترم جناب عالی، غمخواری و شرایط‌های زیادی فراهم آورده شما بود که من یک دختر ازبک تبار دهاتی
سال خوانشی 2015-2016 در المپیاد جمهوری خوانندگان از فن زبان دولتی اشتراک نموده سزاوار جای یکم و مدال طلا گردیدم. محض با استفاده از شرایط امکانیت هایی که شما برای نسل نورس مهیا نموده اید حقوق پیدا کردند که به فاکولته فیلولوژی تاجیکی دانشگاه دولتی خوجند به نام اکادمیک و با جان غفورов طریق صحبت داخل شوم. محترم پیشوای ملت، در ملاقات با زیایان مملکت برای جوانان علم آموز باز یک قطار امکانیت ها مقرر کردید. دستور دادید که شماره گیرندگان استیپندی پرزیدنتی که در مؤسسه های تحصیلات عالی کسبی می‌خوانند 5 مراتبه افزون کرده شوند. همچنین شماره گیرندگان استیپندی پرزیدنتی برای طالب علمان مؤسسه های تحصیلات میانه عمومی قریب 8 مراتبه زیاد شده. امتیاز دادید که از روی اختصاص فنهای طبیعی، ریاضی و دقیق بدون سپردن امتحان در مرکز ملی تستی به مکتب‌های عالی داخل شوند. دستور راهنمایی پدرانه شما وابسته به امتیازها آموختن فنهای طبیعی، ریاضی و دقیق، همچنین توجه شما پیشوای معظم ملت آموختن کمش دوست زبان خارجی، خواندن کتاب‌های بدیعی، دانستن تکنیک تکنولوژی معاصر، دوست داشتن وطن و صادق بودن به سرزمین خویش برای ما شعار زندگی می باشند. برای چنین غمخواری و مهربانی ها سپاسگزارم. محترم جناب عالی، از نام نسل نورس و جوانان ناحیه به شما قول می دهم که در آینده هر یکی ما نامبردار و پرچمبردار وطن خود گردیده فرزندان ارزنده خلق و دیار عزیزمان می شویم. سلامت باشید. موفقیت. محترم پیشوای معظم ملت، من سابقه دار ساحه معارف ناحیه سپیدتمیم اعلاچی معارف و علم جمهوری تاجیکستان می باشم. قریب 40 سال می شود که در ساحه معارف فعالیت کردم. امروز در نفقه پیرانسالی می باشم و در تربیه نبیروی ابیره ها اهل محله حصه گذار هستم. بعد با استقلالیت دولتی صاحب گردیدن تاجیکستان عزیزمان ساحه معارف کشور در پرتو دستور و هدایت های شما به درجه بلند پیشروی نائل گردید. ساکنان ناحیه سپیدتمیم از این عمل شکرگزار هستند. حیات ثابت می نماید که به تعلیم و تربیه نسل نورس همچنین پیشروی های علم و تکنولوژیا و تلاش های سازنده آموزگار جامعه با پیشروی های نوین موفق گردیده نمی تواند. محترم جناب عالی، امروز ما شاهد شدیم که با تشبث و دستگیری های شما ساکنان ناحیه ما و مؤسسه نوبنیاد زمانوی که با تمام تجهیزات های زمان معاصر مجهز گردانده شدند صاحب گردیدند. برای غمخواریتان با شما از نام سابقه داران ناحیه عرض سپاس می نمایم. سلامت و سربلند باشید محترم جناب عالی. سلامت باشید. دوستان عزیز، کار کرده مداکار جسور باشید، غیور باشید، دلیر باشید، کار کنید. دولت مانا وطن مانا آباد کردن مداکار بنیاد کنید. برای خودمان وطن مای شما، دولت مای شما. زندگی را خوب کردیم، برای خودمان میکنیم، برای فرزندانمان میکنیم. فریب کردیم، خودمان فریب میکنیم، فرزندانمان فریب میکنیم. یک ملک آباد، یک گوشه آباد آینده به نورسان و جوانان امروزه میراث گذاریم. سلامت باشید.
асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар ноҳияи спитамен ҳамчунин аз боғи суперинтенсивии хоҷагии деҳқонии дӯстобод дуи ҷамъияти дорои масъулияти маҳдуди маркази тақсимоти яклухти витаминҳои тоҷикистон боздид намуданд. бунёди боғи суперинтенсивӣ нисбат ба дигар намуди боғҳо афзалият дошта барои рушди бештари соҳаи боғдорӣ дар мамлакат афзоиши иқтидори истеҳсолӣ ва содиротӣ нақши муҳим хоҳад дошт, зеро дар соли сеюм ниҳолҳо ҳосили фаровон медиҳанд. дар доираи сафари корӣ дар ноҳияи спитамен асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон аз боғи суперинтенсивии хоҷагии деҳқонии дӯстобод дуи ҷамъияти дорои масъулияти маҳдуди маркази тақсимоти яклухти витаминҳои тоҷикистон ки дар деҳаи озарёни деҳоти тағояк бунёд шудааст боздид намуданд. боғи навбунёди суперинтенсивӣ дар масоҳати 5 гектар бунёд гардидааст ки таҷрибаи нахустин дар тоҷикистон мебошад. бо мақсади ҳифзи ниҳоли дарахтон аз жола ва дигар офатҳои табиӣ болои дарахтон бо тури махсус пӯшонида шудааст. бартарии дигари ин боғ дар он аст ки системаи обёрии қатрагӣ ба роҳ монда шуда бо ин васила сарфаи барзиёди об пешгирӣ, хароҷоти қувваи корӣ ва нуриҳои минералӣ коҳиш меёбад. бунёди боғи суперинтенсивӣ нисбат ба дигар намуди боғҳо афзалият дошта барои рушди бештари соҳаи боғдорӣ дар мамлакат афзоиши иқтидори истеҳсолӣ ва содиротӣ нақши муҳим хоҳад дошт, зеро дар соли сеюм ниҳолҳо ҳосили фаровон медиҳанд. боғе ки бо технологияи нав шуда истодааст, якумин бор дар тоҷикистон шуда истодааст. мо ин аз технологияша дигар давлатҳо овардем. ду намуд себе кардаги ҳастем ки як намудаш сорти аз америкоӣ, дигараш аз сорти австралиягӣ аст. ҳозир 5 гектар кардаги мо бо мақсади оне ки барои таҷрибаве ки як таҷриба гирифта баъд ҳамина зиёд кардан. дар оянда орзу дорем ки ҳазорҳо гектар боғ кунем. чизҳои табиӣ ки дараҷаи олиш қатъи ба мо мешавад, ҳамина мо мехоҳем ки коркард кунем, маҳсулот кунем ва мардуми дунё нишон диҳем. барои бунёди боғи суперинтенсивӣ дар маҷмӯъ зиёда аз 2000 адад сутунпояи бетонӣ истифода шудааст. ба таъкиди боғдорон сутунпояҳо дар масофаи 8 метр дарозӣ ва 4 метр паҳноӣ ҷойгир карда шуданд. айни замон дар боғи навбунёд 20 нафар сокини маҳаллӣ ба кори доимӣ таъмин буда, дар мавсими ҷамъоварии ҳосил 50 каси дигар ба корҳои саҳроӣ ҷалб карда мешаванд ки ин тадбир аз якҷониб ба беталаф ҷамъоварӣ шудани мева мусоидат кунад, аз тарафи дигар ба афзудани даромаднокии сокинони маҳаллӣ аҳамият дорад. зимни боздид аз боғи суперинтенсивӣ ба президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон иттилоъ дода шуд ки муҳлати пухта расидани мева дар ин гуна боғҳо дертар фаро мерасад. новобаста ба ин метавон содироти маҳсулоти ба даст омадаро ба роҳ монд, зеро дар сардхона мева беосеб ва тару тоза нигоҳ дошта мешавад. усули шинонидани ниҳолони себ дар боғи навбунёд бо риояи қоидаҳои агротехникӣ чунин муайян карда шудааст. байни дарахтон 1 ва қаторҳо 4 метр масофа аст. дар 1 гектари ин боғ 2500 ниҳоли серҳосили себ шинонида шудааст. хоҷагидорон дар боғи навбунёд ду навъи ниҳол Pink Lady яъне навъи арғувонӣ ва Golden Delicious навъи заринтобро аз хориҷи мамлакат дастрас намуда шинонидаанд. аҳамияти худи боғи суперинтенсивӣ нисбат ба боғҳои муқаррарӣ мо дар он аст ки бо серҳосилӣ ба ҳосил тез даромадан фарқ мекунад ва аз майдони кам ҳосили зиёд гирифтанро ба мо имконият медиҳад. бо бунёд кардани ҳамин гуна боғҳо мо метавонем сабаби истеъмолии мардумӣ яъне ки ҷумҳуриро таъмин карда тавонем. навъҳои мо интихоб кардем ки барои содирот равона карда шудагӣ аст ки аллакай дар бозори ҷаҳонӣ мавқеи худашро дорад. ниҳолҳое ки мо истифода кардем нисбат ба ниҳолҳои муқаррарӣ фарқ мекунад, яъне ки дар шакли бибаун, яъне ки дар як такпайванд ду пайвандак истифода шудагӣ аст ки ин афзоиши баланди дарахтро боздошта ба тез ҳосил даромадани онро таъмин мекунад. ба ақидаи олимони соҳа аз 1 гектари боғи суперинтенсивӣ ба ҳисоби миёна аз 40 то 60 тонна ҳосил ба даст овардан мумкин аст. сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон шахсони мутасаддиро вазифадор намуданд ки таҷрибаи боғпарварони хоҷагии деҳқонӣ дӯстобод дуи ҷамъияти дорои масъулияти маҳдуди маркази тақсимоти яклухти витаминҳои тоҷикистонро омӯхта дар дигар минтақаҳои ҷумҳурӣ онро амалӣ намоянд. пешвои муаззами миллат таъкид карданд ки обу ҳаво ва хоки зархези кишвари офтобрӯяи мо ба бунёди боғу тогзор ниҳоят мувофиқ буда имконияти табиии ҳосили фаровон ба даст овардан зиёд аст. аз ин рӯ истифодаи пурсамар аз
این شرایط را ضرور دانستند. حالا نشونمای نهال درختان معتدل بوده، خوجگیداران نقشه دارند که زمین باغ را وسیع نمایند. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان ضمن صحبت با اهل زحمت باغ پروری را یکی از ساحه‌های اساسی کمپلکس اگروصنعتی جمهوری تاجیکستان ارزیابی نموده تاکید داشتند که رشد ساحه در تامین امنیت عضوخواری، غنی گردیدن سبد استعمالی، دسترسی کارخانه‌های کارکرد با اشیاء خام، افزون گردیدن امکانات صادراتی مملکت و با کار دائمی تامین نمودن اهالی نقش مهم دارد. همچنین در دایره سفر کاری پیشوای ملت محترم امامعلی رحمان به ناحیه سپیتامین ولایت سوغد راههای اهمیت جمهوریوی و محلی داشته منفرش گردیده برای رفت آمد ساکنان و انتقال مال و محصولات نقش مهم دارد. امروز در خوجگی دهقانی سوغدیانه دهات تقایک ناحیه سپیتامین اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با جریان کارهای کشت پخته آغاز بخشیدند. اجرای کارهای اگروتکنیکی و غذادهی سری وقتی زراعت در اساس مصلحت متخصصان ساحه با نشر و نمای نهالان پخته مساعدت فعال میکند و این روند با حاصل خوب و فراوان زمینه میگذارد. گزارش خبرنگاران ما. در روز چهارم سفر کاری در شهر و ناحیه‌های ولایت سوغد اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در خوجگی دهقانی سوغدیانه دهات تقایک ناحیه سپیتامین با جریان کارهای کشت پخته آغاز بخشیدند. سوغدیانه یکی از خوجگی‌های پیشقدم ناحیه سپیتامین در ساحه پخته‌کاری بود. از سال 2016 تأسیس یافته است و 18 نفر سهمدار دارد. طور اطلاع داده شد خوجگی دهقانی سوغدیانه در مجموع دارای 41 از 156 گکتار زمین می باشد و 11 گکتار آن را زمین‌های کارم آبی در بر میگیرد. اهل زحمت خوجگی سال گذشته در میدان 7 گکتار زمین پنبه‌دانه کشت نموده بودند و از هر گکتار به حساب میانه تا 38 سنتنری حاصل گرفتند. سرور دولت محترم امامعلی رحمان ضمن صحبت با سهمداران خوجگی برای توجه بیشتر دادن به استفاده وسیع و پرثمر هر یک قطعه زمین و در جریان کشت زراعت به صفت و نوعهای تخمی هایی که با آب و اقلیم ناحیه موافق می باشند مصلحت های سودمند دادند.